بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. غلبت الروم في أدنى الأرض وهم من بعد غلبهم سيغلبون. في بضع سنين لله الأمر من قبل ومن بعد ويوم يفرح المؤمنون. بنصر الله ينصر من يشاء وهو العزيز الرحيم. وعد الله لا يخلف الله وعده ولكن أكثر الناس لا يعلمون. يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن الآخرة هم غافلون. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وأصحابه وبارك وسلم عدد خلقك ورضا نفسك وزنة عرشك ومداد كلماتك وعدد كل معلوم لك دائما أبدا. أنا سورة نالو سورة روما مکہ پاک میں نازل کیا. ان سورت جو مکی سورت سے ربط تعلق ظاہری اللہ سائی متن آیت میں فرمایو جے کہ اساں جے رستے میں جہاد تا کن اساں انہاں کے ضرور پانجا رستہ ڈکھاریندا سے. ان سورت جے مند میں بھی اللہ سائی یہ بھی ذکر فرمایو دنیا جے تختے تے حضور علیہ الصلوۃ والسلام کے جہاں اللہ سے نبوت عطا فرمائی وہ وجی طاقت موجود. ایک روم جی طاقت بھی فارس جی طاقت فارس چاہوا ایران کے فارسی ماہوں جے کیا وہ باہ جا پوجاری ہے. رومی جے کیا وہ یہودی مسلک جا کچھ انہوں ماں عیسائی مسلک جا بہرحال ہو انبیاء جا متبعین ہا فارس وارا بوت باجا پوجاری انہوں جی مسلسل پان میں جنگ ہلندی رہندی ان جنگ کے سلسلے میں جے کنے ایران وارا کھٹے ویندا روم وارا شکست کھائی ویندا تے مکے دا مشرک ڈاڈو خوش تھیندا چھو تک ہو بھی مشرک ہو بھی مشرک جے کنے رومی غالب تھی ویندا تے مکے وارن تے دکھ تھیندو چھو تو آل کتاب. حضور علیہ الصلوۃ والسلام جے ہجرت دے پنجے سال ہجرت دے پنجے سال ولی قرآن کی پان میں جنگ لگی اترے تائیں جو ایران وارا روم وارن تے غالب تھی تو ان تے مشرک خوش تھیا. حضور علیہ الصلوۃ والسلام جو صحابن کے دکھ تھے تو ابو بکر صدیق سائیں مشرکین مکہ کے چیو تا ان قریب جے کہ ان سے رومی کامیاب تھی دا ایرانی شکست تھی. ابو جہل عبی بن خلف بین کافرن حضرت صدیق اکبر کے چو تو تو آسا آسا شرط رکھ. حضرت صدیق اکبر انہوں سے شرط رکھ بابا جی کنے خدا
دعوت ہوگی تو ٹھیک حضور علیہ السلام سائیں سانچی دعوت کے نبی علیہ السلام سائیں فرماز تو قرآن میں بز اسین بز اسین جو قواسو ان کھاوٹی نون تنگا لائے بوا ان کرے تو وقت بے ودایا شرط جو مال بے ودایا وقت تن جے بجائے نو کریا شرط جان جے بجائے سو کریا سو اٹھا صدیق اکبرین کریا وہ ستے سال تے وری جے قواسو ایران جی روم جی پان میں جنگ تھی روم کے فتح تھی ایران کے شکست تھی صدیق اکبر قرآن کہتے ہو عبی بن خلف انہوں نے کہتے ہیں با سوٹ دیو سوٹ دینو مانا مشرک پانجے وائدے جا اترا پختا ہے نہ تو انکار کنا بچا کیا سوٹ دینو حضور علیہ السلام سانجر صدیق اکبر کے فرماؤ حاضی سوتن تصدق بے سوتا سوت مانا حرام ہے ان کے خیرات کرے سن چھوٹا یا تھی پہی شرط جہاں کے اجو کے دور میں جوا چے با جوا حالانکہ انی فتح جی وقت تائیں انیا تائیں قرآن کریم میں جوا جی حرمت جو حکم نائے پر احتیاطاً حضور علیہ السلام احتیاطاً کے فرمایتے مال تو خیرات کرے سن تمام حضرات جیکے فکر پڑھیوں اٹھائے لکھلا فکر میں تو جیکے کہیں وہ مال حرام اچھی ونے تو انہیں کچھا کرے مال حرام کہیں وہ تکی ونے تو انہیں کچھا کرے لکھلا فکر جے کتابوں میں انہیں صدقو کرے چلے بنا لیت سواب سمجھا جنا گے بنا لیت سواب انہیں صدقو کرے یا مالک تے پوچھی سکے تو تا پہچائے سکے پر جے کرے مالک تے پہنچائیں بے ممکن کونے اے واپس دین میں کافی مشکلات پیش کیوں اچھا دینی دنوی تصدق کر سکے حضور علیہ السلام ان مالکے جو کو بشکل جوا جو ہو صدیق اکبر کے فرمائوں تو انہیں کے تو تصدق کرے سر خیرات کرے سر اور نیت سواب جی نہ کبھی چھوتے ہو اساں جے ذمے میں اچھی پیان کے پانجے ذمے میں خارج کرنے یہ تو فقہ دا مسئلہ ہے فتوان دا مسئلہ ہے لمبا چوڑا ہے مختصر جے کو انہیں آیتوں سے واسطے رکھے پہ او عرض کیوں انہیں رومن جے فتح کا پوری بدری فتح بھی تھی ہوئی بدری فتح تھی ہوئی سمجھا سنو ستن سالن جے اندر اندر ست سال پورا کون تھا ستن سالن جے اندر اندر پنج سال گزری ہوا نبی پاک صلی اللہ علیہ وسلم ہجرت کرے آیا چھو تو ہجرت کو اگ میں پنج سال آئے تو نازل تھیوں بے سال بدر جی بھی جنگ لگی ہنر جی بھی جنگ لگی ہو دو رومن فتح کئی ہے دو مسلمان کو فتح کی اللہ تعالیٰ ان واقعے لے اشارت کرو باقی اللہ پانجے قدرت کے کامل ہے پانجے توحید جو رسول جے رسالت جو قرآن جے حقانیت جو علی جلال پیشتے مختصر خلاص ہو خانے لفظی ترجموں نے سن الف لام میم اللہ اعلم بمرادہ غلبت الروم شکست کھائی ویا روم وارا جو نائف فائلہ فی ادن الارض ویجی زمین یعنی جے کاروم اساں ویجی زمین ہی یہ تو جے کو انہ جو نالو کن ازرات لکھوا کن اردن لکھوا کن جزیرو لکھوا جے کو انہ جے علائے کیساں ویجو ہو اتے انہ کے شکست تھی ہو وَهُم مِّن بَعْدِ غَلَبِهِمْ سَيَغْلِبُونَ
کہ یہ رومی بعد شکست کھائیں گے جو غالب تھی جو فاتح تھی نا کامیاب تھی نا فی بضع سنین سیغلبون فی بضع سنین یہ تعلق وطن ایسا جو غالب تھی نا بضع سنین بضع سنین مانا ٹن کا وٹھی نوان تھی ستن سالن جی اندر اندر تھی پئی للہ الامر من قبل و من بعد اللہ جو حکم آئے انیا غلب روم کان اگے انیا کان پو ویوم اذ یفرح المومنون تہنی خوش تھیندا مومن بنصر اللہ مومن خوش تھیندا ہن جو خوش تھیندا بس سبب لکھیا تھا ایک سبب خوش تھیندا جو ای رات ہو بھی اہل کتاب ہے بھی اہل کتاب اہل کتاب جی اہل کتاب سے مناسبت ہے یہ ان کرے رومن کے فتح تھی تو ایران کی قوت کمزور تھی یہ قوت کمزور تھن مسلمان کے فتح جو اقت علی سبب بن بھی یہ حضرت عمر سائیں کے زمانے میں تھی تاکہ مومن کے خوشی تھی ینصر من یشاء اتنا جملو الگ کرو ینصر من یشاء مدد تو کرے جن کے چاہے وہو العزیز الرحیم یہ اللہ غالب رحم کندر آئے وعد اللہ وعد وعد اللہ مفعول مطلق وعد کرنا اللہ جو جہے تیرے جو کون ہے رب العالمین جو وعد آئے لا يخلف اللہ وعدہ نہ تو مخالفت کرے اللہ تعالیٰ پانچ وعدے جی اللہ فائل تھی دو وعد مفعول تھی دو ولكن اکثر الناس لا يعلم نند رتی تھی نا موجی نند کٹائی ہاں پان تو نند تو کن ولكن اکثر الناس لا يعلم پر گھنا ماڑن ما نتا جان وعده بنصره وعده گھنا ماڑن کے نتا یقین نتا ہوتے تو اللہ وعدو کرے کو مومن جی مدد کندو پر رب مدد کندو آ حضرت اللہ سے فرمائے تو ود میں ود انہوں کے ظاہری دنیا جی معلومات آخرت کا بے خبر ہیں ظاہری دنیا جی ساز سامان تجارت زراعت بنا چکیوں باغ ان جی بس یعلمون ظاہر من الحیات دنیا جانن کا ظاہر کے حیاتی دنیا جی کا من الحیات دنیا سجو صفت موصول تھی جار مجرور تھی وری صفت تھی ظاہر جی کو مفعول تھی یعلمون جی یعلمون ظاہر من آیات دنیا وہم ان الاخرت غافلون وہم غافلون ان الاخرت آخرت کا بے خبر ہیں اولم یتفکروا فی انفسہم ہارے اللہ رب العالمین فرمائے تو کہ ان جی غفلت جی ونجائن جا اسباب تو موجود بھی تھا غفلت جی ونجائن جا اسباب موجود ہیں کہ را پانچے نفس میں فکر کن زمین میں سیر کن ان کا پوری جو پاسو پانچے تخلیق میں نظر کن تو غفلت ختم اولم یتفکروا چھا نہ سوچ ویچار کیوں پانچن نفسن میں ہن لائے تا غفلت کو موٹن ما خلق اللہ السماوات والارض ما بینما الا بالحق نہ پیدا کیا اللہ آسمانن کے اے زمین کے اے ان شے کے جے کا ان منی جے وچ میں مگر حق سا وقت اے وقت مقرر سا ولا ان کثیر من الناس تحقیق گھنا مانن ما پانجے رب دی ملاقات سا انکار کندر آئیں وَإِنَّ كَثِيرًا مِنَ النَّاسِ لَكَافِرُونَ بِلِقَاءِ رَبِّهِمْ حتی اللہ سے غفلت دی بنیان جو بیو سبب اولم یتفکرو ایک بیو سبب بیو اولم یسیرو فی الارض غفلت دی بنیان جو بیو سبب چانتا سیر کن چار نہ سیر کیا ہوں ماضی تھی ہے حضرت چار نہ سیر کیا ہوں زمین میں او دسن فینظرون یوں نالے لو فیج کرے او دسن تکیہ آئے پچاری انہن شخصن جی دے کے انہن کو اگے آ کانو اشد منہم قوا ہویا ناٹھا انہن کا عظرو طاقت دے و اثار الارض اے کھیڑیاں زمین کے اے آباد کے انہیں زمین کے ودی کن کھا جو آباد کے انہیں کفار مکہ
طاقت ۾ به گھڻا، معاشي حساب سان به گھڻا، زراعت جي حساب سان به گھڻا. ڏسن ته بچا آد بچو، سمود بچو، فرعون بچو، ڏاڍا به نه رهيا اٿئي ختم بچو. رسولن بالبينات ۽ آدو انن وٽ انن جي رسولن چٽن دليلن کي رسولن فاعل بالبينات مفعول فما كان الله ليظلم فناي الله تعالى ظلم ڪرڻ وارو انن کي ولكن كانوا انفسهم يظلمون ولكن كانوا انفسهم يظلمون پر پنهنجن نفسن تي هي ظلم ڪندا ها يڪو ڪندا ها ماضي استمراري ثم كان عاقبت الذين اساءوا السوء ان كذبوا بآيات الله وكانوا بها يستهزئون ثم كان عاقبت الذين هو آهي پچاڙي انن شخصن جي جن برائي ڪئي اسو بري الذين اساءوا يو مضاف ٿيندو عاقبت جو مجا سائين اهو اسم ٿيندو ڪان جو سوء يا خبر ٿيندي ڪان اهو آهي پچاڙي انهن شخصن جي جن برائي ڪئي بري يا سوء تانيس تو اسوا جي اسوا سمجھ ۾ اچي ٿي جناب يالي ڪيئن برائي ڪيئن ڪيو ٻين ڪذبو هتي بي تصويري محذوف آهي هن سور سان ته ڪوڙو ڪيو الله جي آيتن کي ۽ انهي سان مسخري ڪندا ها قرآن جي آيتن سان مستری کندا رہندا ہا تنهنجي ڪري انهن کي نتيجو جيڪو مليو اهو انهن کي بُري شڪل اڳتي الله تعالى وري ٽيون دليل ٿو پيش ڪري غفلت جي وڃائڻ جو الله جو خلق الله تعالى نه صرف پيدا ٿو ڪري مخلوقات کي اهو موٽائيندو انهي کي ثم اليه يرجعون يا ثم اليه ترجعون جو تان به انهي ڏي موٽايا ويندو سوچ کيو ته پيدا ڪيئن ٿياسين وري ماريندو ڪيئن وري اٿاريندو ڪيئن انهن شهر ۾ توهان سوچيندو ته غفلت توهانجي گم ٿي ويندي هي دلائل غفلت جي گم ڪرڻ جا اڳتي فرمايو ٿو وڃي متقو مسات يبلس المجرمون جڏهن ڏينهن قائم ٿيندي قيامت نا اميد ٿيندا ڏوهائي جڏهن ڏينهن قائم ٿيندي قيامت چپ ڪندا مشرق ڳالهائي نه سگھندا ڇو تر وٽ ڪو به دليل موجود ڪون هوندو هن ڪري چپ ڪيو بيٺا هوندا ولم يقل لهم من شركائهم شفعاء پاڻ کي به ڪو دليل ڪون هوندو پر جن کي انهن شريڪ بڻايو آهي اهي به ان جي سفارش ڪون ڪندا ولم يقل ۽ نه هوندا انهن جي لاءِ من شركائهم انهن جي شريڪن کان ڪير شفعاء لم يقل شفعاء لهم من شركائهم سمجھا حضرت ولم يقل لهم من شركاء شفاء انه دا انن جي لا انن جي شريكن کان سفارشي وقانو به شركاء کافرين ۽ هوندا پنهنجي شركاء سان انڪار ڪندڙ بيزار ٿيندڙ اهي جن کي شريڪ ڪيو قيامت جي ڏينهن بيزار اسان کي ڪائي خبر ڪونهي ويوم تقوم الساعة يوم يتفرقون ۽ جڏهن قائم ٿيندي قيامت تڏهن ڌار ڌار ٿيندا يتفرقون معنيٰ ڌار ڌار ٿيندا ڪير بابا مؤمن ۽ کافر جيئن قرآن شريف ۾ سورة ياسين ۾ لکيو پيو آهي وامتاز اليوم ايها المجرمون اهو ڌار ڌار ٿي ويندا هاڻي اڳتي اما تفصيلي آهي توهان پڙهيو اما الذين آمنوا وعملوا الصالحات پر جن شخصن ایمان آدو ۽ تئون چنگن عملن کي فهم في روضة يحبرون تو اهي باغن ۾ يحبرون خوش ڪيا ويندا خوش ڪيا ويندا پر ڪڏهن ڪڏهن معلوم جي مانا به ان مجهول جي ٿيندي آهي تو اهي باغن ۾ خوش ٿيندا واما الذين كفروا جن شخصن کفر کيو ۽ ڪوڙو ڪيو اسان جي آيتن کي آخرت جي ملاقات کي فأولئك في العذاب محضرون اما الذين كفروا يو سڄو سلو موصول ٿي جناب مبتدا أولئك بي مبتدا ۽ سائين کي چئو في العذاب محضرون يا خبر پوءِ خبر مبتدا گڏجي پوءِ وري خبر فسبحان الله
حين تمسون وحين تصبحون سبحوا سبحان الله سبحوا سبحان الله بمانا سلو سبحوا بمانا سلو کہنے وقت حين تمسون جا وقت پاما شام کا کہو مانا شام جی نماز پڑھو انما مراد آئے مغرب عشاء وحين تصبحون اے جا وقت پنا صبح کہتا انما آئے صبح جی نماز وله الحمد في السماوات والارض ان اللہ جی تعریف آئے آسمان میں اے زمین میں یہ جملو موترز تو جناب وعشيا وحين تظهرون ان جو اتفتو متحين جي مطا فسبحان الله حين تمسون وحين تصبحون وعشيا وحين تظهرون مباركون اللہ تعالیٰ فرمائے تو ان وقتن میں موجی تعریف کرو چھو تا آسمان زمین میں جکے سب موجی ملکیت ہیں جو کو مملو کو دعا سو مالک جی عبادت کا دعا ان جی واکھان کا دعا ان کرتا ان وقتن میں چھو تا ان وقتن میں تمہاں نور الانوار دے حاشے تے پڑھو آپ اللہ سائیں گو نئی نئی نعمتوں چھنتی ہوں یہ تمہاں پڑھو آپ ان کرے ان پنجر وقتن کے مخصوص کرے ہوئے آئے وعشیئن ان جو عطف توہین دے متھا ان ماں مراد آئے تے پہری جی نماز وحین تظہرون این جا وقت تنا منجن کا کو ان ماں مراد آئے تے پہری جی نماز پنجی نماز آئیں کن نسیں یخرج الحی من المیت ویخرج المیت من الحی ویحیی الارض بعد موتها وکذلک تخرجون ہانے اللہ سائیں او غفلت کے ونجائن جا دلیلتوں نے غفلت کے ونجائن جا امت غفلت وهم عن الاخرت غافلون ہیدی تا نظر تو یخرج الحی کڑے تو جیرے کے مولکاں یعنی انسان کا نطفے کی نطفے موجے کو انسان میں نطفو تو نکرے وہ مولا ان میں جیرہ پہاں جڑا آسان جڑا سبب پیدا تھی پیا یا ککر جیریا ان میں آنو مولا ان میں بچو وری جیرو تو نکرے اللہ تو فرما ان پہ سوچ کر تو تانی غفلت حلی ونی چھوٹ یہ سبری شہوں طاقت متقاضین ایڈی وڈی طاقت بے کہیں کہ آئی ہوں یہ پانی وہ انسان کا ہے وَيَوِ الْأَرْضَ بَعْدَ مَوْتِهَا اَنْ زِنْدَا تُو کرے زمین کے اوندے غیر آباد تھے کھا پو وَقَذَالِكَ تُخْرَجُونَ اَرِی طرح کھا وہاں کجا بھی دو بار ختم